اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ شعراء کرام، واجب الاحترام استاد شہباز صاحب، صحیح، صحیح۔ آصف سائیں، بسم اللہ۔ خضر عباس بھائی، سارے دوستاں کوں اجازت ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہجر دا شعر جناب دی بارگاہ پیش کریندا پیاں۔ ارشاد سئیں، ارشاد۔ کہ بدلاں وچ لکدا چن ݙیہدیاں، اوندے لک چھپ اولے یاد آ ڳئے۔ ہائے، اچھا۔ بدلاں وچ لکدا چن ݙیہدیاں، اوندے لک چھپ اولے یاد آ ڳئے۔ واہ، واہ۔ ہجراں دی اُک اکرس وچ اوندی زلف دے جھولے یاد آ ڳئے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ اوندے مستانہ محل توں لنگھدے ہوئے، حیاتی ہوئی، حیاتی جاڳدی۔ اوندے مستانہ محل توں لنگھدے ہوئے، ساکوں اپݨے کھولے یاد آ ڳئے۔ ہائے، ہائے، ہائے۔ تھئی جرات نہ در کھڑکاوݨ دی، اوقات دے رولے یاد آ ڳئے۔ ہائے، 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 کیا بات ہے، کیا بات ہے۔ کہ ساݙے سک دے ہر ہر سجدے کوں اوندے قدماں تے سر رکھݨا پئے۔ ہائے، ہائے، ہائے۔ ساݙے سک دے ہر ہر سجدے کوں اوندے قدماں تے سر رکھݨا پئے۔ واہ۔ کٹیاں انڳلیں ڳن نہ ہوش ریہے جݙاں اوندے رخ کوں تکݨا پئے۔ واہ، واہ، واہ۔ ساکوں کئی کئی ویس وٹاوݨے پن، ساکوں کئی کئی رنگ وچ رچݨا پئے۔ واہ، واہ، واہ۔ اوندی صورت ایجھا مست کیتے، مستانہ دار تے نچݨا پئے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کہ اساں بالکل ناچے نہ ہاسے۔ اساں بالکل ناچے نہ ہاسے، تیں یار نچائے تائیں نچ پئے ہیں۔ ہائے ہائے۔ ہتھ نال پلائی خود جام الفت، پرباش جو تھئے اساں نچ پئے ہیں۔ ہائے ہائے۔ ساکوں سک دے وچ سکرات جو ہئی، سائیں رخ ݙکھلائے اساں نچ پئے ہیں۔ مستانہ اڄڑے ماڑ اتے سائیں قدم ٹکائے اساں نچ پئے ہیں۔ ہائے ہائے۔ مستانہ اڄڑے ماڑ اتے سائیں قدم ٹکائے اساں نچ پئے ہیں۔ واہ واہ۔